بلوچستان، سی ٹی ڈی ءِ کاروائی ءِ نیام ءَ سئے ملزم بیران بوتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا مستونگ ءِ دمگ کانک ءَ کاروائی ءِ نیام ءَ سئے ملزم جنگ بوتگاں۔ ارشکار ناشرکاری ءِ بازیں ویل ءَ ہوار بوتگاں۔ چراہاں چہ مزنیں کساس ءَ سلاہ بارود دزگرگ بوتگاں۔ کراچی ءَ یک دگہ مردم ءَ کونگو وائرس ءِ تصدیق بوتگ۔ بنشون ءِ ردا سندھ ءِ جان سلامتی ءِ ردا کونگو وائرس ءَ اثرمندیں مرد ءِ جاور چہ ہترہ ءَ ڈن اِنت۔ کراچی ءِ پرائیویٹ اسپتال ءَ کونگو ءِ 12 نادراہانی علاج برجاہ اِنت۔ مسلم لیگ نون ءِ رہشون جاوید لطیف ءِ گوشگ اِنت کہ گچین کاری ءَ پیسر نواز شریف ءُ پی ٹی I ءِ چیئرمین ءَ انصاف برسیت۔ اگاں کسے مجرمے، آئی ءَ سزا برسیت، دانکہ زانگ بہ بیت کہ ملک ءِ دز کئے اَنت۔ بلوچستان ءِ جتائیں شہراں یک رندے پدا شکر ءِ بحران ودی۔ چمن، پشین، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ ءَ ہوار بازیں شہراں شکر ءِ نہاد آزمان ءَ سر اِنت۔ ہول سیل مارکیٹ ءَ شکر فی کلو 185 کلدار ءَ رسگ ءَ اِنت۔ مارکیٹ بنشون ءِ ردا شکر دکاناناں فی کلو 195 کلدار ءَ چہ 200 کلدار داں سر بیتگ۔ گوریچانی برزی بلوچستان ءَ ہور ءُ ترونگل ریچگ ءِ سبب ءَ موسم سرد بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ برزیں دمگ چمن، زیارت، کان، مہترزئی ءُ توبہ اچکزئی ءَ درجہ حرارت صفر ریکارڈ کنگ بیتگ۔ لیویز حکام ءِ ردا N50 ژوب ڈی I Khan ہائی وے گوستگیں چار روچ ءَ چہ روگ ءُ آہگ ءِ واستہ بند اِنت۔ اسرائیل ءِ ارشانی سبب ءَ تنیگت ءَ 10,000 فلسطینی شہید، اشانی تہا 4324 چک ہم ہوار اَنت۔ غزہ ءِ شہر یونس خان نزیک ءَ اسرائیلی ارش ءَ شش فلسطینی کشگ بیتگ، بازینے ٹپی۔ امارات اسلامیہ افغانستان ءِ ربالکار ذبیح اللہ مجاہد ءِ گوشگ اِنت کہ پاکستان وتی جیڑہ ءَ وت گیش ءُ گیوار بہ کن، وتی ناکامیانی ذمہ وار افغانستان ءَ قرار مہ داں۔ پاکستان ءَ بے ایمنی ءِ جاورانی پژدر ءَ افغانستان ءِ اے گپانی ہچ دلائل نیست۔ مروچی روکپت ءِ شاعر علامہ اقبال ءِ ودی بوھگ ءِ روچ دارگ بوھگ ءَ اِنت۔ علامہ اقبال 9 نومبر 1877 ءَ سیالکوٹ ءَ ودی بیتگ۔ علامہ اقبال ءِ روچ ءِ درگت ءَ آئی ءِ ادیرہ ءِ سرا گارڈ ءِ بدلی ءِ مراگش برجم دارگ بیتگ۔ علامہ اقبال ءَ پاکستان جوڑ کنگ ءِ درگت ءَ باز قربانی داتگ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی صدر ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر مالک بلوچ ءِ گوشگ اِنت کہ نیشنل پارٹی ءَ ملک ءَ قانون ءِ حاکمی ءُ آئین ءِ برزدستی ءِ سرا بھیسہ کنت، ابید قانون ءِ حاکمی ءَ ریاست دیمروی کت نہ کنت۔ ملک ءَ آئین ءِ برزدستی ءَ وکیلانی کرد باز ارزشت داریت۔ چاگرد ءَ وکیلانی کرد ءَ کس ڈالچار کت نہ کنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ گوشگ اِنت کہ پاکستان ءَ نہ یوکرین ءَ سلاہ داتگ، نہ کہ پاکستان ءِ ارادہ اِنت۔ پاکستان ءَ مدام یوکرین ءِ جیڑہ ءِ گپ ءُ تران ءَ گوں ٹہینگ ءِ سرا زور داتگ۔ پالیسی ءِ درچ ءَ پاکستان ءَ آڑوکی دمگاں سلاہ دات کت نہ کنت۔ شہدا فورم ءِ رہشون انور زیب ءَ لوٹ کتگ کہ فوجی آمید گس زوت بحال کنگ بہ باں۔ آفیشل سیکرٹ ایکٹ ملکی سلامتی ءِ ضامن اِنت۔ ملٹری کورٹ ءِ اپیل ءِ سرا دو بر چاری اپیل دائر کنیں۔ فوجی آمید گس ءُ آفیشل سیکرٹ ایکٹ ءِ ہلاسی ءَ ملک ءَ ناشرکاری دو بر سر چست کتگ۔ کونگو وائرس ءَ چہ اثرمندیں سئے مریض کوئٹہ ءَ چہ کراچی ءَ آرگ بیتگ اَنت۔ کونگو وائرس ءَ چہ اثرمندیں گہتر علاج ءِ واستہ کوئٹہ ءَ چہ کراچی ءَ آرگ بیتگ اَنت۔ ڈاکٹرانی جاور نگیگ گوشگ بوھگ ءَ اِنت۔ ڈاکٹرانی گوشگ اِنت کہ مہربانی بہ کن ات، ہون عطیہ بہ کن ات، مئے ورنہیں ڈاکٹرانی زند ءِ رکھینگ ءِ واستہ کمک بہ کن ات۔ گوستگیں گوستگیں ماہاں کراچی ءَ 70,000 ءَ گیش جتائیں جرائم ءِ واردات رپورٹ کنگ بیتگاں۔ سی پی ایل سی ءَ کراچی ءَ گوستگیں ماہاں بیوکیں جرائم ءِ رپورٹ شنگ کتگ۔ سی پی ایل سی ءِ حکام ءِ ردا یکم اکتوبر ءَ چہ 31 اکتوبر ءَ داں کراچی ءَ 70,000 ءَ گیش جرائم ءِ واردات رپورٹ بیتگاں۔ بلوچستان ہائی کورٹ گیس پریشر کمی، لوڈ شیڈنگ، اوور بلنگ ءِ بابت ءَ آئینی درخواست گوش دارگ بیتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ بینچ ءَ کیس گوش داشتگ۔ بینچ ءِ گوشگ ءِ سرا سوئس گیس کمپنی ءِ سیالداریں واکدار ءُ سینئر ریجنل منیجر ءَ گیس پریشر ءِ بابت ءَ بینچ ءَ سدکی داتگ۔ نصیر آباد ءِ شہر ڈیرہ مراد جمالی روکپتی دمگ گوستگیں بازیں سالاں گیس ءِ آسراتی ءَ چہ زبہر، مہلوک ءِ دیریگیں جیڑہ گیش ءُ گیوار بوتگ، بلے دومی نیمگ ءَ کروڑ ءَ کلدار ءِ جوڑ کتگیں بلیک ٹاپ روڈ پروشگ ءُ گیس لائن ءِ کل کنگ بیتگ، چریشی ءَ چہ مہلوک جنجالانی آماچ انت۔ مستونگ ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءَ، ہمک وردنی چیزانی نہاد ءَ چہ مہلوک دزرس ءَ چہ ڈن ءَ۔ نیامی طبقہ ءِ مردم گیش جنجالانی آماچ ءَ۔ مہلوک ءِ گوشگ انت کہ تیل ءِ نہاد کم بوتگ، بلے وردنی چیزانی نہاداں ہچ وڑیں کمی نہ بوگ ءَ انت۔ صحبت پور ءَ دلوتانی منڈی سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ درستیں ملکی آسراتی ءَ چہ زبہر، آسراتی نہ بوگ ءِ سبب ءَ بیپاری ءِ ہوار لس مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ دلوتانی منڈی ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءِ گوشگ انت کہ نواز شریف سیاسی درجہ حرارت کم کنگ ءَ وتی کرد ءَ ادا بہ کن۔ من ءَ ہچ علم نیست کہ مذاکرات ءَ چے ہبر بوتگ، بلے پی ٹی I ءُ پی ڈی ایم ءِ مذاکرات بے سوب نہ بوتگاں۔ مذاکرات تنیگت ءَ 100 درسد بیت کن ءُ بوگ ہم لوٹاں۔ پیپلز پارٹی ءِ رہشون شازیہ مری ءِ گوشگ انت کہ اللہ ءِ شکر انت کہ الیکشن کمیشن ءَ گچین کاری ءِ تاریخ ءِ جار جتگ۔ بازیں سیاسی گل مئے پارٹی ءِ مخالفاں، مارا مقابلہ کنگ وش بیت۔ ہبر کنگ ہرچ کسی ءِ حق انت، بھٹو ءِ فلسفہ مہلوک ءِ دل ءِ تہا زندگ انت۔